لېكسىيىمىزنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2022-يىل 2-ئاينىڭ 8-كۈنى. ئامېرىكا قوشما شتاتلىرى ماۋزۇ مۇنداق. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئاۋسترالىيەگە زىيارەتكە بېرىپ، جۇڭگونىڭ تەھدىتىگە ئورتاق قارشى تۇرۇشتىن ئىبارەت ھىندى تىنچ ئوكيان سەپىرىنى باشلايدۇ. ماۋزۇ خەۋەر 2-ئاينىڭ 8-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ھەپتىنىڭ بىرىنچى كۈنى كەچتە قوزغىلىپ، ئاۋسترالىيەگە زىيارەتكە چىقتى. دۆلەت مەھكىمىسى مۇنداق كۆرسەتتى. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئاۋسترالىيەدە ھىندى تىنچ ئوكيان كۆچمىلەر بىخەتەرلىك مىنىستىر باشلىقلار يىغىنىغا قاتنىشىپ، دېڭىز ئۈستى بىخەتەرلىكى، ئىنتېرنېت بىخەتەرلىكى ساھەسى ھەمكارلىقىنى ئىلگىرى سۈردى. ھەم ھىندى تىنچ ئوكيان رايونىدا تاجاۋۇزچىلىق ۋە تەھدىت خاراكتېرلىك شىركەتلەرگە زەربە بېرىدۇ. تۆت تەرەپ بىخەتەرلىك كومىتېتىغا قاتناشقان دۆلەتلەر ئاۋسترالىيە، ھىندىستان، ياپونىيە، ئامېرىكا قاتارلىق دۆلەتلەر. بۇ ئاۋسترالىيە، ئەنگلىيە، ئامېرىكا ئۈچ دۆلەت ئۆتكەن يىل 9-ئايدا بىخەتەرلىك شېرىكلىك مۇناسىۋىتىنى ئىلگىرى سۈرۈشنى ئېلان قىلغاندىن كېيىن، دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېننىڭ ئاۋسترالىيەنى تۇنجى قېتىم زىيارەت قىلىشى بولۇپ ھېسابلىنىدۇ. بۇ قېتىم ئۈچ دۆلەت كېلىشىمىدە، جۈملىدىن ئاۋسترالىيەدە يادرو سۇ ئاستى پاراخوتى ياساشنى ئۆز ئىچىگە ئالىدۇ. بۇ ئارقىلىق جۇڭگونىڭ ھىندى تىنچ ئوكيان رايونىدا ھەربىي كېڭەيمىچىلىك قىلىش ئىقتىدارىنى چەكلەش ياكى ھەربىي كېڭەيمىچىلىك قىلىشنى چەكلەش ئىقتىدارىنى ئاشۇراتتى تۆت دۆلەت. ئامېرىكا شەرقىي جەنۇبىي ئاسىيا دېڭىز ئوكيان ئىشلىرىغا مەسئۇل ياردەمچى دۆلەت ئىشلار كاتىپى دانىيېل كىرتېنبېرگ جۈمە كۈنى ئامېرىكا ئاۋازىغا مۇنداق كۆرسەتتى. بۇ قېتىم ئاۋسترالىيەنىڭ موربىن شەھىرىدە ئۆتكۈزۈلىدىغان تۆت تەرەپ بىخەتەرلىك كومىتېتىنىڭ تۆتىنچى قېتىملىق مىنىستىر دەرىجىلىكلەر يىغىنى جۇڭگونىڭ بۇ رايوندىكى ئىغۋاگەرچىلىكىنى مۇھاكىمە قىلىدۇ. جۇڭگو تۆت تەرەپ كونفېتسىيىسى ۋە ئۈچ تەرەپ شەكلى، يەنى ئەنگلىيە، ئامېرىكا ئۈچ تەرەپ كېلىشىمىگە ھوشيار بولۇشقا باشلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى جو بايدېن ئۆتكەن يىلى 9-ئايدا تۆت تەرەپ سۆھبەت كونفېتسىيىسى رەھبەرلىرى بىلەن ئۇچراشقان چېغىدا، جۇڭگونىڭ تاشقى ئىشلار باياناتچىسى جاۋ لىجيەن مۇنداق دېگەن ئىدى: ھەرقانداق رايون دەرىجىلىك ھەمكارلىق رامكىسى ئۈچىنچى بىر تەرەپكە قارىتىلماسلىقى كېرەك ھەمدە ئەنگلىيە، ئاۋسترالىيە، ئامېرىكا ئۈچ تەرەپ شېرىكلىك كېلىشىمى بۇ بىر مەسئۇلىيەتسىزلىكتۇر، دېگەن ئىدى جۇڭگونىڭ باياناتچىسى جاۋ لىجيەن. دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن 2-ئاينىڭ 12-كۈنى ھاۋاي ھونولۇلۇدا ياپونىيەنىڭ تاشقى ئىشلار مىنىستىرى لىن فاڭچىڭ ۋە كورېيە تاشقى ئىشلار مىنىستىرى چوڭ پۇيۇڭ بىلەن كورېيە، ئامېرىكا، ياپونىيە ئۈچ تەرەپ تاشقى ئىشلار مىنىستىرلىرى دەرىجىلىكلەر يىغىنى ئۆتكۈزىدۇ. چاۋشيەننىڭ يادرو قوراللىرىنى قانداق بىر تەرەپ قىلىش بۇ يىغىننىڭ مۇھىم ماۋزۇسىدۇر.